السلام علیکم، میں ارسلان سو، تساں تکی رہے اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج اساں اک دفعہ فیر تساں نی خدمت اک نوی ویڈیو کنی تے حاضر ہوئے ہاں۔ اج اساں جائی رہے ہاں جی دہان گلی پل اپر۔ تے اتھا جی تساں کی انشاءاللہ اس نا ویو وی دساں، تے باقی ہے کہ اساں رستے نا ویو وی چیک کروانے آں۔ اتھا جیڑا انشاءاللہ جیڑا ماشاءاللہ پرانا پل ہے، اس نا وی انشاءاللہ تساں کی ویو شیو چیک کرواساں۔ باقی ہے کہ اگر تساں ویڈیو چنگی لگے، اس کی لائک وی کرو تے دوستاں یاراں نال شیئر وی کرو۔ تے ہن اساں جلنے آں۔ ہاں جی، تے اساں اس ٹائم تے گلی پلا پر کھلتے ہوئے تے ماشاءاللہ اے نواں پل بنتا سی تے اے تاں کافی ٹائم نا بنتے ہے، لیکن اساں کی اج موقع لبھا تے اج اساں ادھر آئے ہاں تے سوچیا کہ چلو تساں کی نال اس نا وزٹ کرایا جائے۔ باقی ہے کہ اس توں علاوہ ایک پہلے پرانا پل ہونا سی تے ادوں لوک کافی مشکلات انہاں لوکاں تکیاں تے مطلب کہ ایک ٹائم اس ایک گڈی گزرنی سی۔ تے او تساں کی انشاءاللہ پل چیک کروانے۔ ذرا ولی صاحب کیمرہ دسو پرانا پل۔ تے اے تساں تکی سکنے ہو، اے پرانا پل ہے۔ تے جیڑا بالکل اس ٹائم رہیا نہیں، بس اس نیاں رسیاں وغیرہ، رسے وغیرہ لگے ہوئے نے۔ تے او سامنے رستہ روڈ بن ڈھلنی سی، ادھروں یعنی گڈیاں بن اچھنیاں ہونیاں سن۔ تے ہن اے ہے کہ اس توں علاوہ پانی وی کافی لئی گیا۔ تے باقی اے ہے کہ لوک اتھے اچھنے نے، سپیڈ بوٹاں تے کشتیاں وغیرہ چلنیاں نے۔ تے لوک ادھروں مطلب کہ اگے پچھے گھومنے واسطے، پھرنے واسطے جانے نے۔ سامنے تساں تکی سکنے ہو، ماشاءاللہ کافی خوبصورت جگہ ہے۔ تے باقی ہے کہ تساں کی انشاءاللہ اگے جلی وی تھوڑا ویو چیک کروان۔ ہاں جی، تے اس ٹائم تساں تکی سکنے ہو کہ ماشاءاللہ جیڑا دھنگلی پل ہے، تساں کی صاف نظر آئی رہیا ہے۔ باقی اتھا ماشاءاللہ تساں ادھر اچھو تے اتھا مطلب کہ انہاں کافی ماشاءاللہ اتھا نظام کیتے ہیں، مچھی وغیرہ تساں اتھا کھائی سکنے ہو۔ ذرا کہ دکاناں شکاناں اتھا بنتیاں نے، ذرا کیمرہ شیمرہ گھماسو تے دسو انہاں کہ ماشاءاللہ تو چیئراں شیئراں لگیاں نے، کرسیاں وغیرہ، تے تساں اتھا آنی بہی سکنے ہو تے مچھی وغیرہ کھائی سکنے ہو۔ تے تازی مچھی ادھروں ماشاءاللہ تساں کی لبھی جاسی، بالکل تازی مچھی۔ تے واقعی عوام اتھا کافی آئی ہوئی ہے پھرنے شرنے واسطے۔ تے ہور اے ہے کہ اساں وی سوچیا اج تساں کی اس نا ذرا کوئی وزٹ کرایا جائے۔ تے اساں ہن سوچیا کہ ذرا تساں کی پل نیچلی طرف وی دساں۔ تے پانیاں نے نزدیک ہاں، تے تساں کی انشاءاللہ ہن ولی صاحب اس نا ویو چیک کرواسن پانیاں نا وی۔ تے تساں ذرا ولی صاحب دسو نا کہ پانی اے تساں تکی سکنے ہو، ماشاءاللہ کشتیاں وغیرہ نیچے کھلتیاں نے۔ تے باقی ہے کہ عوام اگے پچھے جائی رہی ہے کشتیاں وچ پھرنے واسطے۔ اساں تاں نہ جانے کیاں کہ ڈر ہی لگنا اساں کی۔ تے باقی تساں تکی سکنے ہو نیچے سائیڈوں پل تکی سکنے ہو، نہیں ذرا پل چیک کراؤ جی، ماشاءاللہ جی۔ ٹھیک ہے جی، اگر تساں کی ویڈیو چنگی لگا اس کی لائک وی کرو تے دوستاں یاراں نال شیئر وی کرو۔ باقی ہے کہ اساں چینل کی سبسکرائب کری رو، جیڑا بیل آئیکن اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نوی ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال ملنا رہے۔ انشاءاللہ ایک نوی ویڈیو کے نیچے پھر حاضر ہوساں۔ اللہ حافظ۔